पाकिस्तान नेशनल पार्टी अवामी को बाज़ाब्ता तौर पर बहाल कर दिया गया है और पार्टी को इंज़माम से कब्ल की तंजीमी, सियासी और आईनी पोजीशन पर वापस लाने का ऐलान कर दिया गया। इस बात का ऐलान साबिक सूबाई वजीर सैयद एहसान शाह ने पार्टी दफ्तर में एक पुरहजूम प्रेस कॉन्फ्रेंस के दौरान कर दिया। रब्बी अदखिलनी मुदखिल सिद्क़ वअखरिजनी मुखरिज सिद्क़ वजअलनी मिन लदुनका सुल्तानन नसीरा। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून वस्सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। दुरुस्तान पेश मनिकीचे सहाफ़ी बरादरी और कीचे सहाफ़त माँ अगर ये जुमला गूँ गप्पा बिजना की खींचे सहाफ़त साउथ बलूचिस्तान के मर्चा के एक नाम दिया गुत्ता ये तो का खींचे सहाफ़त अल्हम्दुलिल्लाह दुरुस्तान ची नुमायां तिर परम तिर और मुतहरिक तिरे प्रेस क्लबे और इसे वक्तन फ़वक्तन के इलेक्शन बा शर्र अंदाज या नो के वरना नो के मन खाला वाजा सैफी साहब प्रेसिडेंट मायर मुबारकबाद दिया कि माँ वदा नबुत गो देर बाद गोशवा पदा मुलाकात भूगाई मनी भले ये दौराना मनी दोस्त संगत बरात द्रो अमेदा बुतगा मनी गैर मौजूदगी वाजा का पूरा मत बिजंजो साहब एदा हरची के इशू बुतगा हरची के एदा मसला मसाइल बुतगा मकराने वाला कीचे वाला आवाजहा पार्टी नुमाइंदगी कुताव मनी नुमाइंदगी कुताव शर्र अंदाजिया आहाना जोरताव दिमाशुता भले संगता मर्ची माँ शुमारा तकलीफ दाता अंचो के शुमा मुदाम अवाम और पार्टियानी दरमियाना अवाम ऑर्गनाइजेशनानी दरमियाना यक कम्युनिकेशन रोल अदा कने शुमे तवसता ची आम गरीब कुड्डू तोका बेगिरता बंगला तोका बेगिरता रोड़ा बेगिरता स्कूल हो तालीमी इदारा या शुमा में आवाज़ा भरे हो सर कने मार्का सारा मालूमदार कने नु देमा हनी मर्जी के कसी या गप्पी यक के दोस्त भी कसी वती लाइन जूरी भले शुमे ये किरदार माँ तारीफ कने मर्चगी में मूल मुराद इशा प्रेस कॉन्फ्रेंस है कि माँ यक ऐलान कुतगा मर्चिया ची तकरीबन 2 साल पेश माँ PNP के मैं वस्तगी जमाता PNP अवामी पाकिस्तान नेशनल पार्टी अवामी आ यरा माँ मर्च कुतगा गो BN में घूमा बलूचिस्तान नेशनल पार्टी घूमा और हमें उम्मीद हो हमें आसरा तोका के बलूचिस्तान आवाज़ मज़ीद तवानातर भी बेहतर भी और मर्दम यक जागा बजाय मुंतशिर होगा यक जागा भी भले शायद मैं फैसला मनौशी ख़राब बुता भले फैसला देर पास साबित नबू ये खातरा कि माँ गो BNP सियासता गो चलित न को BNP पॉलिटिक्स और मैं PNP वर्करानी पॉलिटिक्स और मेरे गौज़बख्श सोच हो कम कुछ हो दरमियाना सोची और आ पार्टी लाइन का मुहाड़ा और गरज के सियासी वर्कर उदा कंफर्टेबल नया था माँ बाज डिटेल नरवी और माँ ये नगुशिंग के गुम BNP खुदा न खासा दगे इख्तलाफी यक बला हैं पेनी वजह मादूरा बुतगा बस मुख्तसर इशिंग के माउदा चलित न को आप पॉलिटिक्स से गोमा ना सरदार साहब गोमा ना आप पार्टी यक वदनाए वर्करे गोमा देगे एच ज़ाती रंजिश व इख्तलाफ नेस्ते सरदार अख्तर महंगल बलूचिस्तान तोका यक आवाज़ और सरदार साहब के हर चीज़ सियासी लाइन आप मनौशी के बलूचिस्तान वास्ता सही ने बिल्कुल सही भले माँ उदा पेट नबूता मर्ची माँ के अमा कोयटा है ऐलान को तगा वती पार्टी इंजमा में गो BNP मर्ची मावती संगता ने मशावरत अगों के बाज़ वक्ता और अन माँ तकरीबन शशे माह भी के माँ संगता मुख्तलिफ जगह मशावरत कुता के
تے میں لا عمل چوں بکنا وڑا ما ہمیں نتیجہ رستگا کہ ما وتی مرجر اعلانہ واپس دورا مرچگیں اے ساہتا منی پریس کانفرنس آوران پی این پی عوامی کے ساری بتا آ وتی ہما وجود تو کا کہتے آئی ہر چدارے بتا سینٹرل کمیٹی بتا مرکزی کابینہ بتا تحصیل لیول ہرچی بتا پورے بلوچستان ہر جگہ کی آئی آرگنائزیشن آ ٹائم بتا آ مرچی بعد آ بحال ہے اور میں جھنڈا ہم ساریے بھی میں نام ہم ساریے بھی سمپل اشن کے مرجر اعلان آرہ میں واپس زورتا مرجر فیصلہ آرہ میں واپس زورتا پی این پی وتی اصل وجودہ مرچی آباد بحال ہے مرچی آباد کسی کہ ای آفس تو کا یہ آفس نام پی این پی عوامی مرکزی سیکٹریٹ بھی یا ضلعی سیکٹریٹ بھی اور میں جھنڈا ہما بھی بھلے یہ درگتا ماوتی درستے سنگتانہ گشی کہ بچہ ہزارانی تعدادہ بی این پی ورکرہ ہمیں وڑا میں چوک کو میں ورکرہ اگر کسی واٹس اپ مرچاں واٹس اپ دورے اچانک کسی واٹس اپ تو کا شکایت گپی بجاں شمارا اجبر ہائپر بوگی نہیں بالکل اخلاق دائرہ تو کا اما وتی اخلاقیات و سیاسیات تو کا آہنی گپانی جواب بھی دیے اور انچی کمنٹس کہاں انچی سوال کہاں کہ آہنی جواب دیے ضروری نہیں ضروری کہ نہ سمجھے اودا منی گوشہ کے مطلب سے کہ بی این پی گوما میں تعلقات ہما پیما بن کے ساریہ بتگا ہما پیما دے آئیے قیادت گوما میں تعلقات ہما وڑا بتگا کہ دوئیں پارٹیاں نے وجود علیحدہ بتا پی این پی عوامی بتا بی این ایم بتا مختلف وقتہ ما ہمکاری کو تھا مختلف وقتہ ما یک جگہ بتگیں بعض رندہ ما الیکشن ہمکاری کو تھا اور ادے قیادتانی درمیانہ یک شرعی ریلیشنی جوڑ بتا ما ہما ریلیشن بنیادہ کے ہستے گون بی این پی تعاون کنے گون بی این پی امراداری کنے ایشوانی سرا گوراں گپ کنے غرض کے انضمام ساری کے ہر پوزیشن بتا دوئیں پارٹیانی اما پوزیشن سرا برقرار با انشاءاللہ یہ پریس کانفرنس آوران نو صحافی حضرات باقی یہ دا ایشو مستری میں علاقہ تو کا بے روزگاری بتا بے روزگاری آرہ پی این پی آوتی پیما ایڈریس کرنے کے کوشش کو تھا ماں الیکشنہ ساری ہم گشتا اور گوستگی کہ اسمبلی تو کا پی این پی عوامی نمائندگی بتا گو کہ اسٹرنتھ کم بتا بلے یک کی نمائندگی گو ماں ہر چیز کے میں وسوا کی بتا ماں آئیے تو کا وتی کردادا کو تھا اور ادھے نوجوان آنا بے روزگار نوجوان آنا تقریباً تو بگو 800-900 نوکری اندازہ رستا نو ضروری نہیں کہ درستانہ یقین ٹیمہ برسی بلے بے روزگاریتوں کا بعضی عطا تک کمیت کا اور انشاءاللہ میں یہ جد و جہد جاری ہیں بلے میں امسرم پارٹی کے ادا مدام میں حزب اختلاف آہانا افسوس گومائے گپ گشک بھی کہ وط و نوکریش نہ دا بلے افسد نوکری کے پی این پی عوامی آورتگا آئیے خلافہ آہنی پارٹی مرکزی سینٹرل کمیٹی ممبر رائے بلیدی صاحب کے ایڈوکیٹی بلوچستان بار آشتگا بلوچستان ہائی کورٹ آئیے اسٹے گفتگا آئیے اسٹے وجہ ای افسد پوسٹ نہ بتا افسدہ کم زیادہ تھا تو وہ 760 اندازہ پوسٹ تھا آئیے اسٹے وجہ نہ بتا بلے ماں گو آ پارٹی غریبی ورکر کے آہاں امید داشتا گوتی پارٹیاں کہ میں پارٹی حکومت کہتے مارا روزگار دا میں پارٹی حکومت کہتے مار واسطہ بہتری بھی ماں ورکران گو دزبندی کہیں کہ شما سیاسی ورکر کم از کم ہوتی لیڈرشپ آ رہا ایک اپے جستا و بکنے کے وجہ پی این پی دورے افسد نوکری کے اتکگا تھا آپ کجا ہاں آ نوکریاں تو بیار امی غریب آنا بدے اگر تی دسترو وتی من پسندے مردمانہ دیے اما کے تو دائگ لوٹے بلے کم از کم بے روزگاری لیول کم و کمتر وہ بھی یک لوگیتوں کا آ سے روک بھی
نو منی گوما ورکران دس بندی اور پارٹی لیڈرشپ گوما ہم یہ ریکویسٹ کہیں کہ تو ہمیں منی منظور کو تگیں افسد نوکریاں دوبارہ بیار غریبانہ بھی دیں بلکہ دا دومی مسلب میں باڈرے بتا باڈرے بندش وجہ انما واٹس اپاں اس کو نگاؤں یک میں گہار جنی آدمی چون درد مندانہ اپیل کا نگائیں اور وتی خیالاتہ نے اظہارہ وتی ضمیر مطابق چونے انداز یہ کنگائیں کہ مردم آیا گوش بداری مردم زان کے گوہار چچو تکلیف توکا یہ وڑی چچو مردم بان کہ ہمیں فیضہ گوزگاں ہاں ہمیں فیض توکا ہاں نما گو ارباب اختیار ہم گوشیں کہ شمارا اگر سیکیورٹی مینجمنٹی کنگی بارڈر حوالہ ضرور بے کنتی بھلے کم از کم یہ ایک ذرائع بتا اشارہ پچ بکنے اشارت تاکہ دوبارہ مردم ہوتی روزگار بکنا درست مردم و نوکری رست نہ کم از کم ہوتی روزگاری چیزیں بکنا نو سنگتا